إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم واعبد ربك حتى يأتيك اليقين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وسجودنا اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم آمين يا رب العالمين بشمار حمد وثناء تعريف الله تعالى هسكن يم رب العالمين يتخشيه نزده هسبت يميج ابتداء اسي نمائل ستكر ابتداء عيد هن خطب بوزن ستكر يا بوزناون ستكر اور يمي دوهك اختتام تي انشاء الله قال رسول الله قال الله وقال رسول الله صلى الله عليه وسلم بوزنت بوزناون كم توفيق اتاكو يسور إن شاء الله تعالى تام كي كمس دي سو توفيق توفيق ميلون إشو رب سن طرف آج شو عيد هون دعا شيطان آي يال تراؤن بظاهر شو باسن كيسن نش زندشو اسمير يمي هوكلن اندر بند تهي تهندو آمالو لحظ مگر یہ مجلس وچھو توئی ایک طرف گئے اس فارغ ایک بڑی عبادت نش ایک رکن نش مگر از زون نہیں مناسب امی رکن نش فارغ گسن پت کرو اس وین دوہس من تیم اعمال یمو عملو سیت اللہ تعالی اس نارو سب رمضان المبارک سب جو اختتام یو ساخ تربیتی کورو ساخ یو ساخ تربیتی ریت آخ یت ریتس اندر اس وننو اس آمد کیے ایکس مسلمان اس سینا سا شو سبن فجر پر شامن دام کھونوی کیے ون اگر میں ایسی کھو ون کشو ایس چائی کپ اگر یہاں چائے کپ اس راہ چمہا ویتس کان انسان کرہا یا جرت یا کس ہے کیا مسجد مزید پچے ہا علال اعلان چائے کپ مگر آز رب العالمین سن حکم یہ فر رہی ہوتا ہے آز کور ایسی ہے جس کشن پر افطار فر رو ایسو چیز یہ پر اس مسسل رات اس عبادت اس کارن یا کان کم اس انجام دیوان سکر اس طرف تک الٹ کر اس کم دوہ لکھو اس
البتہ یس رتس حلال چیز دی اکس انسانس اوس کتنس کھیزی حلال چیز دی دوہ لکھی یش امس درس دیون اے مسلمان یتس حلال چیز نش رکیوک رتس یہاں شویزیا پیغام رمضان اکت عید ہون پور وریا شویزیا وین صرف حرام کامیو نش بچو حرام کھن نش بچو حرام چیزو نش بچو اکس انسان سوس ون آمد من لم یدا قول زور والعمل به فلیس للہ حاجت ان یدا اتامه و شرابه یمنا روزن ہندس حالتس اندر ابز ولن ترو ابزس پر عمل کرن ترو کا ضرورت چھن اللہ تعالیٰ سی کے ترائی کھن چھن وہ اخ انسان رکیو ابز ولن نش رمضان المبارک چھنس وین درس دیون پور وریس گا شکلن سا ابز ولن کیا وین ایس عاشق سب حدیث وانن علا انبیعکم بالاکبر القبائر کیا بوان ہوا تو اے سائر خود بڑھ گوانا کم چھے تمو من چھو ترین اس نمرس پر قول زور و شہدت زور اگر اس وچھو رمضان المبارک اختتام پت اسما لوگ اپوز ون اسما لوگ اپوز کاربار کرن اسما لوگ دوخ دن اسما لوگ تم کامی کرنے یت اللہ تعالی ناروز رمضان المبارک اس اندر اوس اکس مسلمان اس دوہلی پنی گروائی ننش گسن گناہ حرام روز فٹنک اخ چیز اس پر سو صحابی اخ رضی اللہ تعالیٰ عنہ اور روزن ہندس حالت اس منز گو سو پنی گروائی نزدیک نبی علیہ السلام نش آو فرمون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطا گو گلتی گئی انس کیا فرمو نبی علیہ السلام فرمو اسے میں نے یار اخشی ونٹی پر شام تام برابر اتھائی پر روزن کھون چھن کی ہی روز فٹ مگر ونچن یادگی کیا اتھائی پر چھو بھی ہون شامن چھن افطار کرن کی ہی شامن چھو کھون مگر دو ہی نے مجھ رکھی ہے اور یہ لیوان رمضان مقل مسلسل تھا ایک سزریت روز لگاتار تھا ایک سزریت روز تمن جوان انہوں حال کیا ایسی مو امنن قزدن روز اتراج تمن مسلمان انہوں حال کیا ایسی مو بچو امتحان موجوب روز اترائی تمن مسلمان انہوں حال کیا ایسی یہ مو آتوار دو اکرکر موجوب روز اترائی اور اگر پور زندگی آخی دو سیڑن یہ ککن واپس یہ دو ہیت کے پور زندگی اگر یہ دو دارن دبن کہ ایس گو سو رمضان اک دو واپس مگر سو این واپس کہ ہندی امی صحابی اس فرموک زرعت چی لگا اللہ روز تھاوین تم کیاون پت جواب مگر مسئلہ چو گیا اس اس خطا حلال کم کرے ان دوہلی پنی گروائی نزدی گیا رمضان المبارک چو ایسی دعوت دیون یا معاشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج فانہو اغض للبصر و احسن للفجر اور فرماون نبی علیہ الصلوۃ والسلام اے وقت کیوں جوانو یمیس تو ایمز طاقت چو نکاح کرنو سکریو نکاح فَإِنَّهُ أَغَزُ لِلْبَسَرْ وَأَحْسَنُ لِلْفَرَجِ ایم سیدن گیس تو اخ اشن جکاو اتا گیز بسر اور بے کر اللہ تعالیٰ تو شرمگا سفاظت فَإِنَّهُ فَإِن لَبْ يَسْتَتِ فَعَلَيْكُمْ بِالصَّوْمْ فَإِنَّهُ وِجَاءَ یس راہ تام اس تھاون اگر نہ کش طاقت چھ نکاح کرنک مگر نفسانی خواہشات جسم چھس ونان بہ کرہا امس یہ نفس رٹن پت روزو ذریعہ فانہ وجا یشی وجا یشی ڈال یشی صفر سو بچوک ریتس امی شہوت نش کیا ونو تمن روزدارن یمو ریت دور اگر پارکن ہز حالت ونکس وچھو تم کم چھ اگر کنسی چاہے ایس چانے سنیر نیبر حض چاہے چند خود اگر ایس وچھو پنن بستین ہز حالت یہ لی حالت اس نظر چھتراون ات حالت اس پیٹ اور مسلمانن ہن سوئن بچ تو ہن بچ رمضان المبارک اسے سشناون کیا ات شہوت اس کریو تو ایک انٹو اکس ریت اس کرو تو ای مگر اناشو ریت سی ہوت کیا بلکی شو پور یو تا تام تو ای زند شو
لا تقربوا الزنا انه كان فاحشه وساء سبيلا ينعت نزدیک تہ گژھو ينعت نزدیک تہ گژھو اور یہ ہسا چھو سکوب یس تو اصل وات نش دال گو اخ مسلمان چھو سمجھن شاید میں مکلو رمضان دیرت میں گئی یلگ اس پر سو چار ہوئی جانور سوت کالس اندر گان مز یل شن تراون سو کت سوار چھو تیو وات تلن درکن اور یور زن تش سی حالت کیسن لوکن ہنز ونکس یم رمضان مکلی یل گئی تیت پوٹ تیتھے پوٹ چھو درکن نا مسلمانا مسلمان ہنز عید چھو شروع عبادت سوچ مسلمان ہنز خوشی چھو انتہا خوشی یمی عبادت سوچ اخ مسلمان گسنا سکوم کرن یم سیتن اللہ تعالی ہمس نارے سب دے باکن ہنز تیوہارس خوشی شو یہی فرق بے مسلمان ہنی خوشی سوین خوشی شو شروع گسن سوین خوشی شو شروع گسن عبادت سوچ اور ایکس مسلمان سوز یوس خوشی ہون انتہا تگیس آسن ستگیس آسن عبادت سوچ اللہ تعالی سن ناراضگی گسن گسن کیز یم سادن اس یم کنتر دو یا تروہ دو تھاون چھ ولی تکمیل العدت ولتكبر الله على ما هداكم لعلكم تشكرون مقصد شو اے مسلمانا چکر کمپلیٹ کنتر دعا ونشی اللہ تعالی فرماون ینسا تکبر گیسی ینسا گمن گیسی پن جائی میں تھے کنتر دعا میں تھو ریت میں آو بیان کرنا گفر لہو ما تقدم من زمبی میں گئی پتیم گونہ ماب نئی ویری کر بی رمضان در اور پت کر دائمی گئی ویری گونہ ماب پت پک اتھے پڑ بور بور نا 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 چیزن اسی پتر ہوئی اللہ تعالی موت تو متلیکت چکس گارنڈی شے چیزن کرت گونا تمہیں ساتھ اسی اللہ تعالی موت تو متلیکت اس لئے اللہ تعالی شی فرماول یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تکاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے با ایمانو تو کھوچو اللہ تعالی اور تو تا کھوچو یو تا خوزنک حق شو ولا تموتن الا وانتم مسلمون یل تو مریو تو گسو تم ساتن مسلمان آسن لہذا اک مسلمان گسنی پن جے خیال تھاون شاید میں کر کمال ریت تھوم ون چھن میں ضرورت عبادت کرنش کی نہ ان اس پن عمل زائی کرو پنونی ریت زائی کرو پنونی قیام زائی کرو پنونی سیام زائی کرو کم سیتن نافرمانی کرن سوی شیطان دیسے شیطان دیسے اشار وسوس رائی دبی چکر اخنا قیام پانچن راتن رات و رات ودوتی یہ دیزہ سو خود پسندی ہون اک وسوس دلس مزدرائی نبی وشکوتہ کمال کرو رہتوت وشکوتہ کمال کرو ترخ پار پجت وشکوتہ کمال کرو دعا کرو اللہ تعالیٰ کرن قرآن حکیم سندر بیان ان الذین ارتدوا علی ادبارہم من بعد ما تبین لہم الہدا فرماون یم لوک واپس پھیر واپس آئی تیمی پت یل تیمان اللہ تعالیٰ ہدایت دیتا ہدایت گیا ہوئی ہے کنتر روز تھا بھی ہدایت گیا ہوئی ہے پانچ وقت نماز اس باجماعت پرن ہدایت گیا ہوئی ہے قیام اس کرن ہدایت گیا ہوئی ہے تلاوت اس کرن ہدایت گیا ہوئی ہے تیزر اس کرن ہدایت گیا ہوئی ہے اپوز اس وانن ہدایت گیا ہوئی ہے دوخ بازی اس کرن مگر یہ موونی بیت رو یال یہ موزن امنشن بطفر اللہ تعالیٰ فرماون الشیطان سول لہم و عملی و عملا لہم فرماون کہ شیطان حسش یمن کرن کم یش یمن مزین کرن یم کام یش یمن وسوس تراون دپن چھو توی راتی تھو ریت یش یمن آرزو یش یمن خیالات یش یمن تمنا یش یمن مختلف چیز دلس مز تراون تاکہ یہ مسلمان سمجھے میں کیا بروایا شو میں راتی گو ریت اسمز روز تھائل میں فرمو ربن کے گفر اللہ ما تقدم یا میں فرمو ربن کے لیلت القدر خیر من الف شہر بوزیز بکر گس تریشیت وغور اور میں کر فی الحال تریشیت الورین حض عمر یہ عبادت منچل میں ضرورت فی الحال کیا اور اسو لاغن گونہ کرن اسو میں شیطانی وسوس راون چشین ضرورت نا اشہشناون محمد رسول اللہ
صلى الله عليه وسلم يمسادن تمن ربن فرمو وعبد ربك حتى ياتيك اليقين اي محمد عربي صلى الله وسلم الله تعالى سنز كريو عبادت تيجس قالس يتتام تيموتي يتتام تيموتي حتى ياتيك اليقين يقين مراد الموت يتتام تيموتي يمي دنيا نيرو تيجس قالس الله تعالى سنز عبادت كاري كانت دل گسے حلول استام صاف گسن پچھن عبادت کرن ضروری نا یہ چھنا نو بیا یہ زن جماعت شدرام جم گس جم چھ دمن دل گس صاف اسن نعوذ باللہ نبی علیہ الصلات والسلام سن دل مبارک یل اللہ تعالی ہم دنیا اس پر نظر ترو ساری خود متقی پرہیزگار صاف شفاف دل یس اللہ تعالی زمین اس پر لبز لبن دل مبارک محمد رسول اللہ صلى الله عليه وسلم يل الله تعالى زمين اس پر نظر ترو امسن جان سار کم بناوك ب اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى يم الله تعالى عزمي تهن دل درائي تم امتحان نشباس يل تم الله تعالى چان کوشر پر کر اور تم گئی کامیاب تم گئی صحابه کرام ام خود ایسا از کے زمان اس میں کوشر دل صاف مگر یہ دل صاف ونن والفرما ون اس فرماون کہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماون چھ زے عائشہ تون سوال چھ پائے مقدسن چھ تے ورم کھسن عبادت کر کے تے ربن گارنٹی چھ دت صبح تے جنتش بشارت چھ فرمو یا عائشہ فلا اكون عبدا شکورا اے عائشہ کیا بننا شکر گزار بندہ اللہ تعالی سے کیا ایمن اس دل سا نبی علیہ الصلوۃ والسلام اسے آخری وقت اوس یت کائنات سندر بے ہوش سبدن آب ٹپو سیون ان پنس جسم مبارک سے آب تراون وضو اس کرن بے ہوش اس گسن ہوش ہو سیون امتن پر نماز مسلمانوں پر نماز نہز یا رسول اللہ تو اے آز انتظار کرن اور نبی علیہ الصلوۃ والسلام مسجد ان تشریف دون شخصن ہن سہار نیت لہذا مسجد واتن آخری ویز دے پتھر بیت پڑھنا ون نماز ابو بکر آسن تمن پت نبی علیہ الصلات والسلام کرن اللہ اکبر ابو بکر کرن اللہ اکبر امت کرن ابو بکر صدیق سنس اللہ اکبر اس پر رکوع سجود اور ابو بکر پان کرن نبی علیہ الصلات والسلام سنس تکبیر اس پر رکوع سجود یہ اس حالت مگر ام باوجود جو آز مسلمان ونن میں کروی کمال تہندون پرم تراوی میں کروی کمال تہندون کرم عبادت نا میں نو مسلمان بھائیو سین خطر شو رمضان اک پیغام رمضان اک درسی یہ تیس سہرن وطن اس کھن چن خطر اوہ ٹائم از وطن اوہ ٹائم از مز بڑھو تو حجد نماز اخ انسان گسے رمضان پت پانس اندر تبدیلی آنن یہ گسے تحجد گزار بانن عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ جوان شیخ مز اکثر خواب وچھن خواب اس مز وچھن زو شخص یوان پت تلن اکس کہرس نش نیوان تت مز نار دزن یم ونن امس سیخ ام نش بچاون اور خواب حکن پان بیان کریت ام جلیل القدر صحابین عبداللہ ابن عمرن نپن کی یل میں خاندر اس کرنے اکثر وقت اوسس بہ رات اوسس بہ گزارل مسجد نبی اندر بوسس نہ گھر گسن کی اتھی عبادت یل ون آرام ضرورت اسن پیون اوت مسجد مز اوسس آرام تے تراون امی وش خواب خواب سندر وشن یت فوٹن اور ایم ون پن بین حضرت حفصا رضی اللہ تعالی عنہ ہارمونیس مین بین جگری اے حفصا سوین کا محمد عربی سسمن یت پر چھو عبداللہ ابن عمران وشمد خواب اور ایمک تعبیر کیا شو ہارمونیس کے عبداللہ ابن عمر شو وار یہ روت لڑک وار یہ روت جوان مگر کاش تہجد نماز بھار مسلمانو اس کت گئی اس کتا شو بوزن عمل کت شو اس کیچ عمل کرن آج شو مسلمان جوان دین دار تھی اپے مگر ہپے تم کام کرن یوزن اپ بے دین شو کرن آج شو مسلمان امام آج شو مسلمان خطیب آج شو مسلمان مدرس آج شو مسلمان نوجوان تم کام کرن اخ گور
يمس دين ستالو كشو كيش تيجي غسل تم كام تسو ملاوي تمن كام من ملت ملاوي نانا رمضان پیغام عيد هن پیغام مسلمان جوان گس آسن تابناک مسلمان جوان گس آسن يمي روشنی پوٹ ام سن کردار ام سن کریکتر ام سن عمل يگس روز بروز بلند گسن فرموك اگر یہ تحجد نماز بریا دپن يل میں قانو بوز نبی علیہ السلام سو فرمو عبداللہ ابن عمر شو باریا رود لڑک تحجد نماز اگر بریا سوئی شیط وری عمر تام چھن ترومت پت عبداللہ ابن عمرن زہن چھ تحجد نماز بلا عذر سوئی شیط وری عمر یم سارن خواب چھن تن سات اس صدہ ہور عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ کتی چھ اس اگر بہ وین تول تھو دبو از کم پر فجر نماز جمع سوت نصب آسن موزن ایز دت آسن آفتاب کھسد آسن تے وچ بیت اگر بہ دبا اتھ تول تھو یس ڈیلی اخ پار اس پارن کم کر از تلاوت قران مجید اس احب الاعمال الى الله ادومها وان كالله الله تعالى شسوي عمل پسند بيان کر محمد رسول الله صلى الله عليه وسلم يس لغاتاري کرن اگر چس کمی تاس اگر سا کمی تاس اگر اس اخبار اس پرن کم اس کم اخ اخ پیج دیلی اگر اس دوہ ہاتھ رکات پنزا رکات دہ رکات اس نفل پڑن کم اس کم پڑو چور کم اس پڑ کرو پوس کم اس کم پڑو دہ کم اس کم پڑو کیسا اگر اس ڈیلی کینر کے خیرات اس کرن کم اس کم کرو دہ رکے کم اس کم کرو ہاتھ رکے اگر اس کا خورش کم اس کرن دھول کھئی مزدی یہ شو رمضان ہشناوز یہ اس تربیت اک کورس یہ شن چھٹکار کنی چیز نشکے یہ شن جیل مزیل گسن کے یہ شن زنجیرو مزیل گسن کے بلکہ یہ شو ایک اس مسلمان اس سلفن ہون طریق اوس یہ مویس آسن شیر رہتن اللہ تعالی زار پار کرن ای عرش والی آگ تیلش کامیے بھی راہ اس رمضان تھو اوتری اس رمضان دور آخرت بوٹ اس رمضان دور شرط بوٹ اس رمضان دور شرط پت تام اس دعا کرن رب اس سیام سکیام تم رکو تم تلاوت کرن زی اس قبول یہ اس سلف کرن دعا اللہ تعالیٰ شین رتن پتم رمضان کی قبولیت خطر شین رتن بے دعا رب ین وول چھ رمضان اس تھی زندہ تاکہ اس کرہا تت رمضان اس قدر كزيمس انسانس الله تعالى بخشنس پر چھو یوت تمشو یوت چھو توف دیوان سو رمضان المبارک زندگی بس مگر افسوس کا مقام چھو یلس حالاتن پر نظر چتراون بازرس کو نظر چتراون باغن کو نظر چتراون لباس باقی چیز بائک ادی اوسس بو بوزن میں کریا عرفان صبح فون میں چھ تھوڑا کام تو ی گسو یوت اسوس تی بیا لڑکا اخ پرن پرس اور لکڑ بچ دراو صبح بائک پہ تل کھن ووت اتھی گو حادث ون کیش موت حیات کس کش مکش سا شنا یہ مالس ماج پد پریشان کا الفاظ گس تھوڑا وٹ پہ مالس ماج شیم کش پہ تاون پت سن کس یہ اولاد تمی آئی بائک چلاون تمی آئی گاڑ چلاون اڑ چھ دارو کین اڑ چھ یپ گاڑ من چھ سیٹ اپ پٹ چھ بیہون چلو گسن چھ کن جائے شیشو کی نبر کڑن کل اور تم دانس تم ریکارڈ تم باقی چیز لہذا ایکس مسلمان چھن یہ زیبا کے شایان شاہ کے شبن کے اللہ تعالی اس منگو مینہ منگان چھ اس کر استقامت عطا اس کر ثابت قدمی عطا رب العالمین سان روز تھا قبول سون سیام تھا قبول سون قیام تھا قبول عرش والی آگ اش تل کامیاب یل سان گنہن مغفرت کرے ربا یل سے سون سیام اسد قبول کرمت اچھے والله امید سے اسد ضرور کرمت ربا سے کر سون رمضان قبول اس تر سو فکر یل اس پنن اعمال اندر بدلاو انو رب کریم اس بناو تہجد گزار سانن دلن اندر تا پنن خوف سانن دلن اندر تا محبت رسول اس بناو اسلام ایک بچ اسلام ایک جوان پروردگار اس ہاو اسلام ایک بہار قران ایک بہار ربا بیمارن کر شفا ربا حاضر بیمارن شفا غیب بیمار الشفاء اقول قولي هذا استغفر الله لي ولك ولسائر المسلمين والمسلمات والحمد لله رب العالمين.